السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ساݙی اڄ دی ویڈیو انہیں بھراویں کیتے وے جیڑھے سعودی عرب توں بلیک لسٹ ہوندے ون، ولا پاکستان آ تے فنگر ہتھیں دے چینج کرویندے ون تے ولا ونڄݨ دی کوشش کریندے ون۔ ایویں کل طائف ایئرپورٹ تے ہک پاکستانی پکڑیے نے، جیڑھا ہتھیں دے فنگر چینج کیتی ودا ہا تے سعودی عرب توں ہا بلیک لسٹ۔ جیویں ایئرپورٹ تے پڄے، اوندی شناخت کیتی نے تاں اوندا ریکارڈ سارا آ ڳئے۔ ولا او ہتھ کڑی مار تے ݙسائے نے بھئی اے بندہ پکڑیے سے، ہتھیں دے فنگر چینج کیتی ودا ہا۔ پاکستان اچ اے کم زیادہ تھیندا پئے، مصر اچ، انڈیا اچ۔ اتھوں دے بندے پکڑیندے پئن، مصری اڄݨ تک کینی پکڑیے، سوری، پاکستانی، اے ترے پکڑیے وین تے افغانی۔ باقی جیڑھے بھرا ای ہتھیں دے فنگر چینج کریندے ہو، ایجنٹیں دے آکھݨ تے چڑھ تے، میں سوکوں ہٹکیساں، کیونکہ 2 سال پہلے اے کم صحیح چلدا پیا، بندے ایݙو ایݙو نے آندے پان، سعودی عرب اچ پئے ویندے ہن، لیکن جیویں ہی ہک ادھا انہیں بندہ پکڑیے، مزید سسٹم سخت کر ݙتا نے۔ پاسپورٹ the record check کریندے ون، ہک پاسپورٹ تساں پاکستان اچ چینج کروائے تاں اوندا ہک نمبر چینج تھی ویندا ہے۔ آخر اچ 2 ہے تاں پہلے پاسپورٹ the number 1 ہا، اوندے کولوں پاسپورٹ the number 0 ہا۔ ایویں او ریکارڈ، ٹریول ہسٹری چیک کریندے ون، بندے دا پتہ لڳ ویندا ہے۔ باقی دھیان کیتا کرو، جیڑھے بھرا بلیک لسٹ ہو تاں 3 سال دے بعد صرف وزٹ ویزے دے اتے ٹرائی کر ݙیٹھی کرو، ویزے تے نہ ڳئے کرو۔ اوندے کولوں پہلے اگر ونڄݨ دی کوشش کریندے ہو تاں مطار پیپر کڈھا گھدا کرو، اتھاں کلیئر پتہ لڳ ویندا ہے اے بندہ بلیک لسٹ ہے سعودی عرب توں یا کائنا۔ ٹھیک ہے سنگت، اے ویڈیو ساݙی پسند آوے تاں ساݙے نویں پیج سعودی ویڈیو والے کوں لازم فالو کریسو، تاکہ مزید ایہو جیہاں ویڈیو سوکوں مل سکن۔ اللہ حافظ۔